سئیں دی آئی ہے۔ جݙاں واری نبی آخر الزمان دی آئی ہے، سرکار فرمیندن، جݙاں بیت المقدس اچ پہنچاں، ہر نبی عالی کنوں عالی ہا، پر جݙاں پُناں کونین دا والی ہا، مصلیٰ میں محمد کیتے خالی ہا۔ حضرت جبریل ہتھ پکڑیندے، محبوب کوں مصلے تے کھڑیندے، آہدے، محبوبا، تیݙے ہوندیاں ٻیا نماز پڑھا نہیں سڳدا۔ جتھاں سوہݨا محمد ہووے، ٻیا مصلے تے آ نہیں سڳدا۔ یارو، نماز تاں سرکار پڑھاوݨی ہئی، جماعت ہی تھیوݨی ہئی، لیکن حضرت جبریل علیہ السلام فرمیندن جو میکوں بانگ ݙیوݨی پئی ہے۔ فرمائنے، جئیں ویلے اشہد ان لا الہ الا اللہ آکھیم، ول سوچݨ کھڑ ڳیاں، اشہد ان محمد رسول اللہ جو آکھاں، آدم صفی وی موجود ہے، نوح نجی وی موجود ہے، موسیٰ کلیم وی موجود ہے، کہیں دا ناں گھناں؟ فرمائنے، کل نبیاں دا ناں چھڑینداں، اذان تے تکبیر اچ سوہݨے محمد دا ناں پکرینداں۔ فرمائنے، جیڑھے ویلے میݙے آقا کریم نماز پڑھائی اے، ڳالھ پکاوݨ آلی اے ڳالھ ہی لکھ کھڑائی اے، میاں اے تاں پچھو جو حضور سئیں ݙو رکعتیں دے وچ سورت کیڑھی تلاوت فرمائی اے؟ ہے وے رو ݙسی آواں۔ ولا اے حضور دیاں محبوب سورتاں جو توں سݨ تے ونڄیں تے پکا تے ونڄیں، توں جو پڑھسیں حضور خوش تھیسن یا کائنا تھیسن؟ حضور سئیں دے رنگے ہوئے علماء فرمیندن، جیڑھے بیت المقدس اچ معراج آلی رات میݙا سوہݨا نبی تمام نبییں کوں نماز پیا پڑھیندا ہا، پہلی رکعت اچ قل یا ایھا الکافرون تلاوت فرمائی اے، ݙوجھی رکعت اچ قل ھو اللہ احد تلاوت فرمائی اے۔ فرمائنے، جݙاں میں سلام ولائے، نماز مکائے، ول امام الانبیاء دا درجہ ہا، سارے مبارکی ݙیندے ریہن، تقریراں وی کریندے ریہن۔ اڄ جیویں محفل سجاووں، ول کوئی پیر کوں صدارت تے ٻلھیندوں یا مولوی کوں صدارت تے ٻلھیندوں، باقی نعت خواں تے مولوی حضور دیاں شاناں سݨیندوں، لیکن او جیڑھے ویلے محفل شروع تھئی ہئی، اوں محفل دی صدارت میݙے پاک محمد فرمائی ہے۔ فرمائنے، حضرت آدم سئیں اٹھن، فرمائنے، الحمدللہ رب العالمین، تمام تعریفاں ہوں اللہ کیتے، جئیں میکوں صفی اللہ بݨائے۔ حضرت نوح سئیں اٹھن، فرمائنے، تمام تعریفاں ہوں اللہ کیتے، جئیں میکوں نجی اللہ بݨائے۔ موسیٰ سئیں اٹھن، فرمائنے، تمام تعریفاں ہوں دے کیتے، جئیں میکوں کلیم اللہ بݨائے۔ عیسیٰ سئیں فرمیندن، تمام تعریفاں ہوں دے کیتے، جئیں میکوں روح اللہ بݨائے۔ جݙاں سرکار اٹھن، فرمائنے، تمام تعریفاں ہوں دے کیتے، جئیں میکوں حبیب اللہ بݨائے۔ سرکار تقریر کیتی ہے، سارے نبی موجود ہن، سݨدے ٻیٹھن، زیارتاں کریندے ٻیٹھن۔ میݙے آقا فرمیندن، اللہ دے نبیو، توں جیڑھی جیڑھی تقریر کیتی ہے وے تے اپݨیاں شاناں ݙسین وے، میں منینداں بے شک اللہ سئیں تہاکوں شاناں بخشن۔ شان آلے وے تہاں، کوئی صفی اللہ ہے، کوئی نجی اللہ ہے، کوئی کلیم اللہ ہے، کوئی خلیل اللہ ہے۔ فرمائنے، بے شک تہاݙی شان ہے، لیکن اے تاں ݙسو، ایہا شاناں جو ملین وے، ملیاں کیندے صدقے وے؟ مسلمانو، سیدنا ابراہیم خلیل اللہ اٹھن، آکھن، یا رسول اللہ، میں سارے دے واروں وکالت کرینداں، سارے دے واروں میں ݙسینداں، محبوبا، پاس جو کچھ ہے تمہاری ہی عطا پر ہے۔ محبوبا، اساں جتنے نبی سے، اللہ جتنے دیاں شاناں چمکائی ٻیٹھے، اے صدقہ سوہݨے محمد دا، سارے کوں عزتاں عطا فرمائی ٻیٹھے۔ اعلیٰ حضرت سئیں فرمیندن، لا ورب العرش، جس کو ملا ان سے ملا، ہے کونین میں نعمت رسول اللہ کی۔ سائیں، جتنی شاناں ملین تے محمد دا صدقہ ملین۔ سرکار فرمیندن، براق کھڑ ڳئی ہے، ول اللہ سئیں نور دی پوڑی منگوائی ہے، جیڑھی بیت المقدس کنوں پہلے آسمان تک پڄائی ہے۔ اے مسلمانو، اللہ سئیں اڳی تے وی تاں منگوا سڳدا ہا، لیکن فرمائے نے جئیں ویلے اساں پہلے آسمان تے پہنچوں، جبریل علیہ السلام دروازہ کھڑکائے۔ روزانہ جبریل علیہ السلام امدا وی ہا، ویندا وی ہا، ہر کوئی دے کیتے در کھلیندا وی ہا، لیکن جݙاں اڄ در کھڑکائس، آواز آئی ہے، کون ہیں؟ انا جبریل، میں جبریل ہاں۔ سئیں کلہے وے یا کہیں دے رلے وے؟ فرمائے نے سوہݨا نبی سئیں میݙے رلے۔ سئیں آپے پئے ویندن یا رب سئیں پئے سݙیندن؟ سئیں اللہ دا حکم ہے۔ پر مسلمانو، علماء فرمیندن، روزانہ جو جبریل ویندا تاں کائنا پچھدے ہن، اڄ کیوں پچھدے کھڑے ہن؟ پچھ ڳچھ کر تے حضور دا ناں ݙسے تے ول دروازے پئے کھلیندے ہن۔ فرمائے نے پہلے اپݨے دروازے کنوں ویندا ہا، اڄ اوہو دروازہ کھڑا کھڑکیندا ہا، جیڑھا دروازہ اللہ سئیں بݨایا ہی محبوب دی معراج آلی رات واسطے ہا۔ فرشتیاں آکھے، جبریل آ، ایݙوں کیݙوں؟ اے تاں حضور دا دروازہ ہے۔ اوں آکھے، تے کلہا تھوڑا، سوہݨا نبی رلے نہیں میݙے؟ فرمائے نے جݙاں اوں میݙا ناں ݙسایا، فرشتیں در لہایا، جݙاں اساں پہلے آسمان تے قدم ٹکایا، اللہ سئیں میکوں ہک ٻڈھڑا ݙکھایا، جیڑھا کرسی تے ٻیٹھے، سڄے پاسے ݙیہدے تے مسکݨ ٻہہ ویندے، کھٻے پاسے ݙیہدے تے رووݨ تے ݙسکݨ ٻہہ ویندے۔ آپ فرمائے نے، جبریل اے کون ہے؟ سئیں اے آدم علیہ السلام ہے۔ یار اے سڄے پاسے ݙیکھ تے کیوں کھلدن، کھٻے پاسے ݙیکھ تے کیوں روندن؟ آہدے میݙا کریما، جتنی سڄے پاسے والی اولاد ہے نیک ہے، جنتی ہے، جݙاں نیکیں کوں تکیندے، ابا جو ہے ٹھر ٹھر ویندے، کھٻے پاسے والے سئیں گناہگار ہن، جݙاں گناہگاریں کوں تکیندے، ابا جو ہے ول رووݨ ٻہہ ویندے۔ مسلمانو، اللہ سئیں آدم سئیں کوں اولاد دا اے انتظام پیا ݙکھیندے، نمونہ پیا ݙکھیندے، لیکن اتھائیں اعتراضی اعتراض کریندے۔ میاں، اے جیڑھے نبی سئیں کھڑے پچھدن جو کون ہے؟ جے اگر علم غیب ہووے ہا جو آدم سئیں تاں ولا پچھے ہا۔ نعوذ باللہ، جیڑھا پچھدا کھڑے ایں کنے علم غیب کائنی۔ لیکن مسلمانو، او تاں اعتراض کریندن تے اہل سنت و جماعت آلیں کوں اللہ عشق وی ݙتے، عقل وی ݙتے، اے ولا جواب ݙیندے۔ سئیں کیا جواب ہے؟ فرمائے نے یار، اے تہاں جو آہدو جو آدم سئیں دا حضور سئیں کوں پتہ کائنا ہا، اے بیت المقدس اچ تاں آدم سئیں حضور دے پچھوں نماز کھڑا پڑھدا ہا۔ جیڑھا سئیں ہݨ اتھیں جمعہ ہی میݙے رلے پڑھے، تقریر ہی سݨے، تے ولا ججے میں ونڄاں تے پچھن، سئیں اے کون ہے؟ اکھیسن، یار اڳیرے تاں جمعہ ہیندے پچھوں پڑھی، تقریر سݨی ہئی، ہݨ بھل ہی ڳئیں۔ ایمان نال آکھاں، ججے دے ویندے نہ توں بھلسیں نہ میں بھلساں۔ تے جیڑھا نبی بیت المقدس اچ نماز پیا پڑھیندا ہا، آدم سئیں نال ملاقات پیا کریندا، او بھل ڳیا ہا؟ فرمائے نے بھلیا کائنا ہا، لیکن پچھدا ہیں واسطے پیا ہا، امت کوں پتہ لڳ ونڄے، خبر مل ونڄے۔ وے لوگو، جݙاں اولاد گناہ کریندی ہے، پیو ماء دی دل نیر وہیندی ہے۔ وے گناہ نہ کمایا کرو، پیو ماء دا دل نہ ݙکھایا کرو۔ آپ فرمیندن، جݙاں آدم سئیں نال ملاقات کر اساں اڳی تے ڳئے سے، میکوں اللہ فرشتیں دی جماعت ݙکھائی اے، جیڑھی قیام وچ کھڑی اے۔ میں آکھیم، جبریل کݙاں دے کھڑن؟ سئیں جݙاں دے پیدا تھن، قیام نصیب اے، رکوع نصیب کائنی۔ فرمائے نے جبریل اے ادا میکوں ݙاڈھی پسند اے۔ سئیں آکھ چا اللہ سئیں کوں، اڄ دا تیݙا درجہ اونویں بلند اے۔ میرے خیال شب برات رات جاڳدے رہیو تے تہاݙی سبحان اللہ نہیں نکلدی، لیکن جیویں تہاں جاڳدے رہیو، میں جاڳدا رہیاں۔ تہاں تاں ولا وی اتھوں 10، 11 وڄے فارغ تھی ڳیا وے تے ساری ساری رات او پروگرام وچ گزری تے امجے ونجے گزری۔ ولا سویرے لازا ستا ہوسیں تے میں ولا شیخ وان پروگرام تے ڳیا۔ ہݨ ولا میݙی آواز نکلدی ہے تے تہاݙی آواز کیوں نہیں نکلدی؟ حضور دے رنگے ہوئے، جے اگر ٻولو نا ولا دل ٻدھیندے جو انہیں کوں سمجھ امدی پئی ہے۔ تے جے نہ ٻولو تاں ولا آہدوں بادشاہ ݙیندے ٻیٹھن، انہیں کوں نندر آئی ٻیٹھی ہے۔ لیکن جاڳدے ٻیٹھو تاں جاڳݨ دا ثبوت ݙیو۔ سبحان اللہ، زور دا لو۔ نبی سئیں دے رنگے ہوئے، اللہ سئیں کوں عرض کیتی نے، میݙا کریما، اے قیام والی جیڑھی صورت ݙٹھی ہم سئیاں، اے ادا تاں میکوں ݙاڈھی پسند ہے۔ اللہ سئیں فرمائے، محبوبا، تیݙی امت کیتے قیام فرض پئے کریندوں۔ فرمائے نے ول ݙوجھے آسمان تے جݙاں میں قدم ٹکائے، سیدنا عیسیٰ نبی، حضرت یحییٰ نبی، جیڑھے سکے مسات ہن، انہیں ݙو نبییں نال میݙی ملاقات تھئی ہے۔ میݙے نال ملاقات کر تے انہاں کوں وی تے اساں کوں وی خوشی آئی ہے۔ فرمائے نے ول رب میکوں ٻئی قطار ݙکھائی ہے، جیڑھی رکوع دے وچ میکوں نظر آئی ہے۔ میں آکھیم، اللہ سئیاں، اے ادا وی میکوں ݙاڈھی پسند ہے۔ اللہ فرمیندے، محبوبا، رکوع وی تیݙی امت کیتے فرض پئے بݨیندوں۔ فرمائے نے جݙاں تریجھے آسمان تے میں قدم ٹکائے، سیدنا یوسف علیہ السلام نال میݙی ملاقات تھئی۔ جئیں ویلے سرکار ولین تے حال حوال ݙتے، تے ولا پاک بی بی عائشہ نال نکاح تھئے، تے ولا ایہے قصے تے ایہے سوہݨیاں شاناں جو سݨدی ہئی، ولا ہک ݙیہاڑے حضور سئیں کنوں ٻیٹھی پچھدی ہے، ہاں یا رسول اللہ، اساں تاں یوسف علیہ السلام کوں کائنی ݙٹھا، لیکن سݨدے تاں ہیسے جو ݙاڈھا سوہݨا سئیں، توں ہاں جو ݙٹھے وے، سوہݨا ہا یا کائنا؟ فرمائے نے، یوسف ݙاڈھا سوہݨا ہے، ݙاڈھا سوہݨا ہے۔ اللہ جتنی حسن بݨائی ٻیٹھے، آدھل حسن دی کائنات اچ ونڈائی ٻیٹھے، آدھل حسن دی کلھے یوسف کوں عطا فرمائی ٻیٹھے۔ اوئے مسلمانو، اڄ ݙیکھو نا سئیں، غلط پاسے نہ ونڄ، پیر سئیں کوں چا ݙیکھ۔ یار کوئی عالم کوں چا ݙیکھ، دل خوش تھیندے، یار اللہ سئیں کیجھا سوہݨا بݨائے، نورانی چہرہ ہے۔ یار اے تاں کروڑویں حصے وچوں ہے، تے جیڑھا سارے حسن دے وچوں آدھل حسن دی ونڈائی ٻیٹھے، یوسف وی سوہݨا ہوسے یا کائنا ہوسے؟ سرکار فرمیندن، یوسف ݙاڈھا سوہݨا ہے، ݙاڈھا گورا ہے، ݙاڈھا چٹا ہے۔ سئیں کتنی سوہݨا ہے؟ فرمائے نے اتنی اوندا چمکار ہے، جیویں سجھ دا چمکار ہے، جیویں سجھ تے کوئی اکھ ٹکا نہیں سڳدا۔ یوسف اتنی سوہݨا ہے، اوندے چہرے تے وی اکھ کوئی ٹکا نہیں سڳدا۔ حضور فرمیندن، یوسف وی سوہݨا ہے، میں محمد وی سوہݨا۔ فرمائے نے، یوسف تاں حسن دی آدھل ونڈائی ٻیٹھے، لیکن جیڑھا میکوں اللہ سئیں حسن ݙتے، اوندے وچ کٹوتی کائنی، سارا حسن میکوں عطا فرمائی ٻیٹھے۔ سئیں او کیویں؟ فرمائے نے، یوسف اتنی سوہݨا ہے، جیڑھا ݙیکھے اکھ ٹکا نہیں سڳدا۔ میں محمد اتنی سوہݨا، جیڑھا ہک واری ݙیکھے ول اکھ ہٹا نہیں سڳدا۔ اتھ اکھ دا ٹکاوݨ مشکل ہے، اتھاں اکھ دا ہٹاوݨ مشکل ہے۔ سرکار فرمیندن، تریجھے آسمان تے یوسف علیہ السلام نال ملاقات تھئی ہے۔ ول ٻئی قطار فرشتیں دی میکوں سجدے دے وچ نظر آئی ہے۔ میں آکھیم، اللہ سئیاں، اے ادا وی میکوں پسند آئی ہے۔ فرمائے نے، محبوبا، سجدہ وی تیݙی امت کیتے فرض پئے کریندوں۔ فرمائے نے، ذات محمد دی ول چوتھے آسمان تے ڳئی ہے، اتھاں ول حضرت ادریس نبی نال میݙی ملاقات تھئی ہے۔ مسلمانو، سیدنا ادریس علیہ السلام اتنی شان والا نبی ہے، جیڑھا قیامت دے آوݨ کنوں پہلے بہشت وچ پڄ ڳئے۔ اللہ دا نبی اتنی عبادت نال محبت، ہر ویلے عبادت کرن، ہر ویلے عبادت کرن، اتنی عبادت کریندے ہن جو فرشتے نبی دی زیارت کیتے ویندے ہن۔ ہک ݙیہاڑے ہک فرشتہ آیا ٻیٹھے، آ فرمائے نے، کیویں آئیں؟ سئیں، میں تہاݙی زیارت کرݨ آیاں۔ فرمائے نے، کیا کم ڄاݨدیں؟ اوں آکھے، سوہݨا، 360 فرشتہ ہے، جیڑھا سجھ کوں پکڑ تے ٹریندے سئیں، میݙی ڈیوٹی ہنائیں وچ ہے، میں ہنائیں وچوں آیاں۔ سئیں، اللہ کنوں موکل منگی ہم، تیݙا دیدار کرݨ کیتے آیاں۔ اللہ سئیں فرمیندے، میݙے نبی کنوں پچھ جو کوئی خواہش ہووی تاں ݙس، اساں پوری کر سڳدوں۔ آ فرمائے نے، اللہ سئیاں، تیݙی عبادت کر تے ٻیٹھوں، ٻئی خواہش کائنی، لیکن آکھی جو موت دے ذائقے ݙاڈھے کوڑن، میکوں روح ہے جو ایہو موت دا ذائقہ نوی چکھیندا۔ یار ایمان نال اکھائیں، میں تاں ہر کوئی اکھیندے، میاں سیب روائے کھڑن، انار روائے کھڑن، انگور روائے کھڑن، نعمتاں روائیاں کھڑن، لیکن مرݨ کیتے کہیں کوں روح امدے؟ لیکن حضرت ادریس علیہ السلام آکھے، ربا، میکوں موت ݙیواویں ہا، موت دے بعد ول زندہ کر ٻلہاویں ہا۔ اللہ نبی دی ڳالھ منیندے، موت دا ذائقہ چکھیندے، ول زندگی ݙیندے۔ اللہ فرمیندے، ݙس میݙا نبی، ٻیا کجھ منگݨا ہووے، منگݨ تیݙے ذمے، رنگݨ میݙے ذمے۔ آکھس، میݙا ربا، توں فرمیندیں، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ محبوبا، پل صراط میں بݨائیے، جیڑھی وال کنوں پتلی اے، تلوار کنوں تکھی اے۔ جݙاں قیامت دا ݙینہہ انیساں، جہنم دے اتوں رکھیساں، اتھاؤں لوگیں کوں ٹریساں۔ جئیں کرݨا پل کوں پار اے، ہوں بݨݨا جنت دا حقدار اے۔ ربا، منت لاویں ہا، پل صراط کنوں تاں میکوں ٹپواویں ہا۔ اللہ سئیں فرمائے، پل کنوں پار پڄا چھوڑو۔ نبی تاں اوویں شان والے نا سئیں۔ حضور دے رنگے ہوئے جئیں ویلے پل کراس کیتی نے، اللہ سئیاں تائیں فرمائے جو بہشت اچ ایجھاں نعمتاں رکھیم، جیڑھا ہک واری ویسے ولا آکھسے میں ہݨ کݙہیں دنیا تے نمی ویندا۔ بس اتھائیں ہر شے موجود ہے، سکون ہے۔ اللہ سئیاں، چلو صرف سیر تاں کرݨ ݙے۔ اللہ سئیں جئیں ویلے حکم فرمایا، نبی جو بہشت اچ آیا، ول ٻاہر نکلݨ اچ نہ آیا۔ فرشتے آکھیا، او کریما ٻاہر آؤ۔ آ فرمائے نے، کیا واسطے ٻاہر آواں وے؟ اللہ سئیں دے قانون پورے کیتم یا کائنا؟ اللہ سئیں فرمائے، موت دا ذائقہ چکھیساں، چکھیم یا کائنا؟ اللہ سئیں فرمائے، پل کنوں پار گزرویساں، ٹپیاں یا کائنی ٹپیا؟ اللہ سئیں فرمائے، جینکوں بہشت داخل کریساں، ول اونکوں ٻاہر نہ کڈھیساں۔ انہاں آکھیا، سوہݨا، اے جے تاݨی سوہݨے نبی سئیں نہ آون، او تاݨی ہر کہیں کیتے بہشت حرام ہے۔ آپ فرمائے نے، اچھا، ایہا ڳالھ ہے، اے ولا حوراں کیوں ودین؟ و غلمان کیوں ودن؟ فرشتے کیوں ودن؟ و کریما، اے تاں حضور دے غلام ہن۔ فرمائے نے، اساکوں وی حضور دے غلام اچ چا ڳݨو۔ مسلمانو، او شان والا سرکار فرمائے، چوتھے آسمان تے میݙی ہوندے نال ملاقات تھئی ہے۔ فرمائے نے، ول ٻئی قطار فرشتیں دی اتحیات اچ نظر آئی ہے۔ میں آکھے، میݙا ربا، اے ادا وی میکوں پسند ہے۔ فرمائے نے، محبوبا، آخری اتحیات دا ٻہݨ وی تیݙی امت تے فرض پئے کریندوں۔ و یارو، جتنی فرشتے ہن، انہیں کوں پوری نماز نہیں ملی، انہیں کوں ہک ہک حصہ ملے۔ قیام نصیب ہے تاں رکوع نصیب کائنی، رکوع نصیب ہے تاں سجدہ نصیب کائنی، سجدہ نصیب ہے تاں اتحیات دا ٻہݨ نصیب کائنی۔ توں میں خوش قسمت کائنسے جو حضور دے صدقے آپاں کوں ساری نماز نصیب ہے۔ حضور فرمیندن، جیڑھے ویلے بندہ نماز نتیندے، اللہ ایکوں کل فرشتیں دی عبادت دا ثواب ݙیندے۔ خوش قسمت تاں بھڄ بھڄ تے مسجد ویندے، رل تاں اوہو ڳیا جیڑھا بانگ سݨ تے ول وی مسیت دے کنڈ پیا ولیندے۔ لیکن سرکار فرمیندن، پنجویں اسمان تے سیدنا ہارون علیہ السلام نال ملاقات تھئی ہے، چھیویں تے موسیٰ کلیم نال ملاقات تھئی ہے، ستویں اسمان تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات تھئی ہے۔ فرمائے نے، بیت المعمور، فرشتیاں دا کعبہ، جیویں اپݨا بیت اللہ کعبہ ہے، فرشتیاں دا کعبہ بیت المعمور ہے۔ فرمائے نے، ایویں سدھا اگر تلے آوے نا، بالکل کعبے دے اُتے ہوسے۔ جیویں ایݙے منہ کر تے آپاں نمازاں نتیندوں، اذاناں ݙیندوں، طواف کریندوں، فرشتے اتھاں بانگاں وی ݙیندن، نمازاں وی نتیندن، تقریراں وعظاں وی کریندن۔ فرمائے نے، آپ اتھیں نال ایرک رکھی ٻیٹھن تے حضرت جبریل آکھے، سئیاں، صرف نبیاں دا امام کائنوی، اساں فرشتیں دا امام وی توں وئیں، اساکوں نماز پڑھا۔ سرکار بیت المعمور اچ فرشتیں کوں نماز پڑھائی ہے۔ اے جیڑھا ملک الموت مخلوق دی جند پیا کڈھیندے، مخلوق کوں پیا ݙرویندے، ایہو وی حضور دے پچھوں نماز پیا پڑھدا ہا۔ جݙاں سلام ولائے نے تے ولا بیت المعمور دے اندر نماز پڑھا گھدی نے۔ امام الانبیاء دا درجہ وی ہا، امام الملائکہ دا درجہ وی ہا۔ حضرت ابراہیم علیہ السلام بھاکل بھریے، فرمائے نے، مٹھا محمد سئیں، تیکوں امت ݙاڈھی پیاری ہے، میݙے سلام انہیں کوں ونڄ ݙے۔ یار، خوش قسمت امت نسے جیندے کیتے خلیل اللہ سلام پٹھے۔ تے حضور سئیں فرمائے، لوگو، جیں ویلے نماز پڑھیجو، درود اچ میݙے ݙاݙے دا ناں ضرور گھنیجو۔ درود ہی پڑھیجو، سلام ہی پڑھیجو۔ حضرت ابراہیم علیہ السلام آکھے، سئیاں، اپݨی امت کوں آکھ، جنت دی زمین ݙاڈھی زرخیز ہے، جتنا تھیوے نا سئیں، انہیں کوں آکھ جو ٻوٹے رہاوݨ دی کوشش کرو، درخت لاوݨ دی کوشش کرو۔ یا رسول اللہ، جنت ست اسمانیں کنوں اتے، اساں دھرتی تے میݙا سوہݨا کیویں درخت اتھاں راہوں؟ فرمائے نے، جیں ویلے بندہ آہدے نا سبحان اللہ، اللہ سئیں درخت لا چھوڑے۔ اڄاں نی ݙو چار ٻولیندے ٻیٹھو وے، چپ کیتی ٻیٹھو۔ پر اے وی یاد رکھو جو جتھاں کر اعلان تھی ونڄے نا جو سئیں ایں صوبے دے اندر اے بندے تے پابندی ہے، نی رہ سڳدا، ولا او آہدے جݙاں رہ نمی سڳدا، ونڄݨا ہی کائنی، ولا ٻوٹے کیا واسطے راہواں؟ آپاں جو نبی سئیں دا کلمہ پڑھیا سے، حضور دے صدقے جنت ویسوں یا کائنا ویسوں؟ ولا ونڄݨا تاں ہے، ولا ٻوٹے تاں راہوݨ دی کوشش کر۔ فرمائی نے، جئیں ویلے سبحان اللہ بندہ کریندے، اللہ سئیں فرمیندے، فرشتو، ایندے بدلے جنت دے وچ ایندے واروں درخت لا چھوڑ۔ جئیں ویلے آہدے الحمدللہ، اللہ اکبر، لا حول ولا قوۃ الا باللہ، فرمائے نے، پڑھݨ تیݙے ذمے، ولا اتھاں باغ لواوݨ اساݙے ذمے۔ حضور دے رنگے ہوئے سرکار فرمیندن، ست اسمانیں کنوں بعد ول میں جنت دی سیر فرمائی اے، ولا جنت دی سیر ہی کریندے ریہن، حوریں وچ یار ہی ونڈیندے ریہن، انہاں امدیں کوں رنگیندے ریہن، نعمتاں حوریں کوں ݙیندے ریہن۔ ول اے آوݨ والے جمعہ انشاءاللہ تیکوں سݨیساں۔ اللہ حضور دے صدقے تہاݙی تے میݙی حاضری قبول مقبول فرماوے۔ جو بہشت کنوں ول اڳی تے محبوب کیویں ڳیا، ولا اللہ سئیں کیا تحفے ݙتے تے محبوب کیا تحفے ݙتے۔ انشاءاللہ اڳلا جمعہ بیان کریسوں۔ ول انشاءاللہ ماہ رمضان شریف ہی آ ویسے، ول ماہ رمضان دی فضیلت ہی شروع تھی ویسے۔ اللہ تہاݙی تے میݙی حاضری قبول فرماوے۔ سنتاں ادا کر۔